تخبرت محبر نا إفسون حموشة إسران حموشة زلّي كبرتن قدستن غير خوما رؤسو بجها بزبل كبرنا أملاخهم قويتا يسوس كريستوس نمحبرو بخمي مقديو كبرتن قدستن زقبر دبل أبي تقدم أي معرف محبر انتهي مالتي لنا إكليشا دبل ترجم رينا نيرنا سوخا نحد علامة نمفتام تتصويعهم زموتو بمنفس قدوس زدقفو زمرحو هيوان أكلات إلنا تمايرنا نيرنا تكال ديكون هيوان أكلات محبر أملاخ أكل كريستوس مبر تكال كريستوس أيكونتهم كبرنا أملاخهم آمين لايسنس أيتو تسألوني هامش أكلاتك نسلفك نيدك نلبخا نخوليتك قال توصلوا لي لايسنس أكلك لايسنس أيتو تسألوني أكلك سلازوخنا مساخة حدث سلازوخنا محبر أملاخ مس كريستوس حدا شرچ خنبل كلنا بطعم أقداسيت مخانا كابنا ياستيرن كابنا يواشتن رينا نيرنا أستير حرايلا ممصا نافت منغست ممصا كم زود ندغوس لبيسا ممصا نع نولدو ان كم استبجوت رينا نيرنا واشتغنا نغوس حبت خغلص دليو فلطوت خغلص دليو طبو خغلص دليو كبرتو خغلص دليو ابيا اكند واشتي اتنغس تدليا محبر كل غزي خمزي بارالل نخون يخيد اتبرتع محبر الله اتدكم كا محبر الله حنت حدث امنكو خاتدخيمو تا محبر يتدكم حدا سبب منكو خاند ارتس تبرتعو تا محبر يتبرتع يسوس غويتاي منياتوني حدا ودقت ناي كلاتكا ودقت ني حدا تنساي ناي كلاتكا تنساي محبر زبل ترجمو رينا نيرنا فتخاليتها ملأت كريستوس مخانا رينا نيرنا محبر املاخ سغا كريستوس يا سغا كريستوس كا افسون 5:21 22:23 تبقيسنا نسا نايته اب كلهم زمل ملأتو يا إلنا رينا نيرنا محبر املاخ ملأت كريستوس يا كريستوس بزي محبرو أمدري ولا حنت نجار يجبرني محبر أملاخ بزي كريستوس كاب سماي ولا حنت نجار يتجبرني زاسواي سألاين محبر أملاخ زك على سا مخنياتو كريستوس بمحبرو جيري زعي بمحبر جيري يسبخ بمحبر جيري يفتح زفوس بدق جيري بأكلو بسوق جيري كبرنا أملاخ إذا كأختنا بركلها أكند كريستوس كون كأختنا برزلها من شفوس منيو كرايست بعلو سلزوغنا خبرنا أملاخ كتزارب كلها نعخاتكم زقبل نعايز قبل نعخاتكم زنعك أنا مني نعايز نعقيلو قويته كبرنا أملاخ زاس واي باولوس خيج كل سوغو خلو باولوس ساول نمنتاي سوغون الله خيلو نمنتاي نهواريا سوغي كاي ما يكون نيلو نمنتاي سوغون الله مخنياتو نعوم متنكاف نعوم مقبالك نعو مقبالي نعهاتكم زقبلك نعي ايو زقبالي له خبرنا املاخ لما انتي نمهارو دما سالسيت خلاصنا حواريات إلنا خنا مهارينا قدمنا بحواريات ممصانا كن افسون 4 قدمنا فتي حواريات زبل تمرتي ممهرنا افسون 4 كنكيدنا خلاتنا يسوس غويتاي امين لنا دب حنسا لنا دو 4 شمونته سلازخا نابل علي مسديبه مركو مارخه نسبون وهبت هذا يبل از ديبه زبل غنا نافت معمو كفلون مدراو انت زي كوينو انتي مالتي اتزورد من تخمل لكل من تخمل لعل كل سمايا زديبه ونسيو كلاتنا ناب حبرة امنتنا فلطت ود املاخنا بكل سباي ناب لكع ملأت بصحنا كريستوس كسعنا بصح اتم قدوسان نتجبري اغلغلوت حدا نمهنات سغا كريستوس كلته ملأت ويدما بيرفكت يبلوفتنا انجلش ناب فصمنا متان كتمصح ناب ملأت من تخبصح يلو نسو قاليوم حواريات قاليوم نبيات قاليوم غاسوت قاليوم ممهران قاليوم دما وانجيلاوان حبب لنا كبرنا املاخهم يسوس غويتاي امين لنا دو حواريات زدليو نبيات زدليو غاسوت زدليو ممهران زدليو وانجيلاوان زدليو نسلست علامه قداماي ناغلغلوت نغبر اغلغلوت ذا اكشن اوف مينستري نغويتا نخغلغلو كبرنا املاخ يون امين نمن كغلغلو غبري ناي كريستوس وانجيل ناي كريستوس نخسفو وانجيل كغلغلو كالاي نمهنات سغا كريستوس نمهنات حنت تشرش يكونن اجي the most complicated subject ابيت كريستياننا ኤርትራ نزارب ስለዘለና ቀድመ ሕጂ አበዳ ባይውን ብዙሕ ደይስማዕ ንሕና ግን በጽሕና ያዘለና እንዛረብና ቀዳማይ ግብረ አገልግሎት ነመገልጋሊው ካላይ ንምህናት ስጋ ክርስቶስ ይው ሳልሳይ ሙሉ ንኽትከውን ፍጹም ንኽትከውን አካል ክርስቶስ ፍጹም ክትከውን እዞም ወንጌላውያን ሐዋርያት ነቢያት ወንጌላ ጓሶት መምሃራን ተዋሂቦም እዚአቶም ድማ ስርሖም አቤት አምላኽ
أتي إذا أقلقلو تزي علامو سلسيو نمقلقال نمفتصام نمهنات علامهم جن وش أو سرحهم ناي بمولهم وش أو سرح جن حدا نجري نسوا 4 نجراتي نسوا دما قدامي كلاتنا ناب حبرة أمنت من تخنبتصح كبرنا أملاخهم كلاتنا نامن ناب حبرة أمنت بأمنت متان كنحبر كلاي نافلتت ود أملاخ كنبتصح نكرسوس بملو كنفلطو نافلتت ود أملاخ يمزبصحوها ناب حبرة يمزمصوها ناب حبرة أمنت يمزمصوها يسوس قويتاي سالساي ناب أقول سباي ماتشوري بلوبتنا إنجليش بصح سباي منفساوي بصحنا خلوكا يوم زم سبا زياتهم زوهابوها ربعي ناب لك ملأت بصحنا كريستوس كبصحنا لك خم تقويتا أب زمدر زيد تمالالسو كومود ما نحنا خن مالالس يوم زياتهم نمحبر أملاخ زوهابو زياتهم سب زهبك وهبت هيكونن كاب كريستوس بكريستوس نكريستوس زغونو سباتهم كبرنا أملاخهم أمين دو سما يسوس قويتاي سو زياتهم إدام برو غيركا نبي تقبرو سبيلن إدام برو غيركا فاسر تقبرو سبيلن إدام برو غيركا ممر تقبرو سبيلن إدام برو غيركا هواريا تقبرو سباي كونن زارب الله خدوغمي بإدام برو نبي نتاي قباني أبحدش كده حدش كده نبي بروفيت كنما أركلنا زمتر له صومون نايبولي كده أنا حدش كده أنا فلالنا نريبنا أب حدش كده زياتهم نابل علي مسديبه وهبت هابه يزبل زياتهم ناي منفس قدوس وهبت هيكونم ناي كريستوس وهبت يوم ناي منفس قدوس وهبت اتم تشعته جفتس اغلغلوت كون خل صقا خون خل بيدام برو امبارت خدغبر تخيليخا بيد شماغلتات ابخا زلو وهبت صقا كتحدثو مخرج كالو خيلون تيميتوس بيدام برو صقا خحلف خيليو بيدام برو فوس خحلف خيليو جفتس زياتهم اوفيسس انبلم منستري انبلم اغلغلوت انبلم ግን ማንም ሰብ ፈቲካ ሐዋርያ ገብረካኒው ማንም ሰብ ፈቲካ ነብይ ገብረካኒው ማንም ሰብ ጸሊካኻ ካብ መምህር ሙኻን ወይ ካብ ጓሳ ሙኻን ዛዕክተካይል ورنا أملاخ زياتهم نايمن وهبتهم ناي كريستوس قويتا يسوس كريستوس بعلو تراي سلكت زغب زياتهم سلكت خغبر كله بطعمي كبيز هنا كونفيجن سلازلو ازي انت زخل بقى بزعبا زي جيفتس دبل ازي this is not a gift زياتهم وهبت ايكون زياتهم سباتهم قويتا زعبيهم زصوعهم زمرصهم زدالوهم دما لعلو كله دما نحد بصحنا خخون زعبيهم سباتهم زياتهم من زعبيهم ويتا زعبيهم ناتكا سرح انتايو ناي محبر املاح سرح انتايو انت عينه صقالو مللاي نسخه اباخا زلو صقا اباخا زلو وهبت انت عينه صقا توهيب كالخا نختلالي نعخا يزملكتك انت زي كونه زياتهم كولينيوم اوفيسيوم نامنت حدا منقسي منستري صعات منستري طعنا منستري مكلخال منستري تمرتي منستري الى صعات قال مش قالو بزح منستري عصا زبل بزح منسترتات الله ازياتهم حمش اوفيسيوم زوم اوفيسياتهم ان فاكت بيت داويت لنا تمهرنا خلنا شيطان كيفنا يميرنا حكيده داويت حمش امان حزو دي غير هي وانا امان لنا تمهرنا يميرنا خبرنا املاح ازياتهم محبر املاح اتهبكا هيابات يكون نمحبر املاح زوهابوا سباتهم يسوس قويتاي كبرنا املاح ازياتهم نمحبر املاح زوهابوا وهبت انبر محبر املاح اتهبوا يكونتن ما نما اغلغال زهبكا ويدما فتيكا حواريا يغبركا صليكا وانجيلاو غبركا دبالا رس يلن ازياتهم بمولهم معريهم اغلغلوتهم وصيتهم كل معري مخنياتو علامهم 4 نغري تربعه انتايو كل غزي ناب حبرت امنت كنبصح ناب فلطت ودا املاح كنبصح ناب اغول سباي كنبصح ناب ملات بصحنا كريستوس كنبصح يمتوهيبهم نايبمولهم علامه حدي حوارياهن نبيهن ممركن وانجيلاوهن باستركن غوساهن it doesn't matter علامهم من تايتلنا ناب حبرت امنت ناب فلطت ودا املاح ناب اغول سباي ناب ملات بصحنا كريستوس كنبصح كبرنا املاخهم كبرنا قويتاهم سو اذا نغير زي بطعمي اندحر تردينا انغركم الله ادميكم زمانكم بخونتو ايطفل سب ابزي كغاغا خلو ابيوتو ترايو زيفلت اشنتينا نري ابز اندحر تغاغينا ابز اندحر مسغرنايو ابز اندحر زي استوعلنا له هي اباتنا خنقتل نخلينا سبات كنقتل نخلينا
ጻውዒ ደሎም ሰባት ክነፍርሶም ንኽእልና ንሳቶም ድማ ንምንታይ ዕላማ ይመጽእ ንምንታይ ጓሳ ኾን ንምንታይ መምህር ኸውን ንምንታይ ነቢ ኸውን ንምንታይ ሐዋርያ ይኸውን እንተ ዘይፈሊጡ ድማ ንማሕበር አምላኽ ከዕንዋ ኹልዮም ወለዶ ኸጥፎ ኹልዮም ኖርማል አይኮን ኢየሱስ ጎይታይ ክብርና አምላኽ ይሁን ዚያቶም ታይም ክርስቶስ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ባዕሉ ዝጸውዖም ንማሕበር አምላኽ ንደቀ ሰባት ዝወሃቡ ሰባት እዮም ጎይታ ሰሪሑ ጸውዒ ኣብ ውሽጢ ዘሎ ቢልድ ገይሩ እዩ ዝልኸካ ማንም ሰብ ፈትዩ ኣይበካንዩ ማንም ሰብካ ጸልዩ ኣይምንጥለካን አሎ ኢየሱስ ጎይታይ ክብርና አምላኽ ይሁን 97 ብዛዕባ 97 ቅድሚ 30 ዓመት ማለት እዩ ቀሪብና 30 97 ኣብ ህይወተይ ዘጋጠመን እሽተካ ኣዘናግዕና በልኩም ክንማር ኢየሱስ ጎይታይ ሓደ ዘገልግለን ንዓይና ኣብ ጎይታ ዘምጻኒ ኩሎም ኣብቲ ከባቢ ዝነበሩ ሐዋርያትን ነቢያትን ኢልና ተማሃርና ከለና እንታይ ኢልኒ ኤርሳረ እንታይ ኢልኒ ሄኖክ ኢልኒ ኣነ ጎይታ ሐዋርያ ኢልኒ ንዓይ ኢልኒ ንዓኻ ግን ወንጌላዊ ኢልካ ኢልኒ ይነወጣበት ገዛ ኸይደን ጎይታ ወንጌላዊ እንድሕር ኮይና ኣነ ኣገልግልኒ ኢለዮ ምጽላይ ገዲፈ ምንባብ ገዲፈ ክልተ ሰሙን ሰለስተ ሰሙን ኮሬ نعم حواري الكلام سنعي وانجلا وغدلني ما هنا هذا أبو أمرونا حج كده قمي أبو أمرونا حواري عند حركوينو زعبيت أجاي مثلنا جيجاي ألو جيجاي إسكي جيجاي بسكبر هو جيجاي حواري خاب ممهر أيبلتني ممهر كاب نبي أيبلتني نبي كاب وانجلاو أيبلتني كلهم من الناتهم سرح لهم كلهم من الناتهم زد معللهم كلهم من الناتهم تعويت لهم على ما ممكن حنت نجريا نكريستوس نعنا نبحبرة أمنت نفلتة وداملخ نبغول سباي نملعت بتحنا كريستوس كم بتصح كعبيونا كمرحونا كمرونا بيلد خجورونا كعنصنا نمهنات سجا كريستوس يوم زواب ألو سو كلهم نناتهم بوتا لهم نناتهم صباغ لهم نناتهم دما بلوصنت لهم اب حواري اترخبو ام ممر اترخبو نيخا ام ممر اترخبو اب نبي اترخبو نيخا نمنتاي نابنت يسوس غويتاي حكيم دو يبلط ممر حكيم دو يبلط دكتور دو يبلط ممر من بلطكم كل تمام اسكي نمن تمرصو ها دكتور كنبل نخلينا نتحمم كلها غلطي في مدهالي تبي كبوا دكتور عايش ني دكتور زمهاروغن ممهري نممهر زحكمو خنبركا دكتور سو كل يوم ببناتهم بروفيشن ببناتهم نجر ادليتهم كلت يوم حبيرهم كسرحو خلو كلت يوم تقابيلهم تراداريهم كسرحو خلو انت يخون تاكل كريستوس تبرتع ويدما ادمع يخون ممر ممرنتو كسرح كلو تحكيمك اب حكيم كسرح كلو كلت يوم تممرنا حكيم سرح كسرح بجمره سبك قتلي تحكيم دمام ناي ممر سرح كسرح دار جميرو تمهاراي بفلطت كعنوي سو كل جزء زم تغازياتهم ناكل كريستوس نمملا نمهنات اب حدح نممص اب حبرت نممص اب فلطت وداملخ نممص نكريستوس بملعت نخغلصو زوهابو وهبታት دانبر تحده خاب تحده زبالالص አይኮነ ቅድሚ ናውሽጣ አቲና ሐዋርያን ታዩ ነቢን ታዩ መምህርን ታዩ ጓሳን ታዩ ወንጌላውን ታዩ ከናቱይና ኢየሱስ ጎይታይ ለማንታ ሐዋርያን ማርና አሞዳታ ቅድምና አቡ መታውና ግን እዚአቶም ሐዋርያ መብዛሕቱ ጊዜ ሐዋርያ ክባሃል ከሎ ዝበለጸ ጸጋ ዘሎ ይመስለን ነው ኣብ ዘመናይ ንዓይ ኣነ ከዓቢ ከለኹ ብበዓል ቦንኬ በዓል ቤንሂን ዳራና ዓቢና ኣብ ቪድዮ ببوستر اب تشرش ገለ ቀደም ክጥቃ ከሎ ቦንኬ ሬንሃንድ ቦንኬ ናብ ጎይታ ከይድሎ ወንጌላዊ ድባል ኢቫንጀሊስት ወንጌል ምሽ ሚሊዮንስ ለዕለ 50 ዲ ለዕለ 100 ሚሊዮን ናብ ጎይታ ዘምጸሰብ ሃሎ ናይ ታይትል ኣይኮነ ናይ ትሽም ኣይኮነ ናይ መንፈሳዊ ዓቅምዩ معرخ ندايخا منفسا وعقمخا بصحناخا بكريستوس اتيخا زلخا ينعخا ابيوت كتدمع زغبره كامبر سم سلازحاسكا تايتل سلازحاسكا يكون الو ا بروفيتس مسبطحنا كنمهرينا ابا بحلف حواريا ابوستل بروفيتس اند ابوستلس نبياتن حوارياتن بطعمي زتغوده منستري اوفيسيو እንደገና ድማ አዚው ንማሕበር አምላክ ካዘድልያኻ اوفيسيو ግን ፍጹም ክንጥቀመሎም ዘይካልና ንሳቶም ድማ ናብቲ ነገር ተመስአተው ብዙሕ ዝተባላሽው ኣብ ወለደና እዩ ክሳዕ
كسا حجي نمانم بيت كريستيان نمانم باستر نمانم حبرت كتنكف إلى أيزاربني رديتنا فلتة يجن لو معانت كافلوكم يسوس قويتاي نامرمركم أستنتينكم كم سبيريا مقبلك أنا عاكم زملكت ألو يسوس قويتاي كبرنا أملاخهم أمين دو سم جماعة بزعبة تشرش لنا مارزلنا مبزحته سب كاب باستر يقبلي قواسا يقبلي ممر يقبلي وانجلاو يقبلني أب جنريشناتنا هواري النبي يمكن يقبلني مخنياته قدم أفتح قدامي تبي تخرسيان توديو زبل ردي سلا زولا مالتي يسوس كريستوس قويتاي أزل لما عنتي جيجايو نعنا جيجاي نعم جيجاي كنا نتوم كم زبلو I respect their knowledge ناتهم بتحنا ناتهم فلتت respect نجبروينا نحنا جن كم بيت كبري كم house of glory جن نكرت بكريستوس مسألنا تأجاتات كنت كمالو سلزلنا نحنا نقبلينا ألو يسوس قويتاي أنا هواريات نقبلينا نبيات نقبلينا ممهران نقبلينا قاسوت نقبلينا وانجلاوين نقبلنا نمنتاي ناب حبرة ابنت كبصحنا ناب أقول سباي نفلت أتودع أملاخ نكريستوس كجلسولنا ناب أقول سباي كجبرونا كسع ملأت بتحنا كريستوس كبصحنا بملوس أجاتات ناي كريستوس بزي زغون يكون قدلو نعين نعخاتكمون يدلينام زدل سبال سقبل سبال ويتبارك كبرنا أملاخ يسوس قويتاي يونس كنا تسمع إذا تطوع شو مكملني يوناتان من ستيفانوس من أنا يوناتان ستيفانوس إذا قبل ميكائيل يقبل أنا تقول لك أنت تقولني كنت قبل أن دحر كوينة بمولو حرقناتو دخ قبره لني هلو ويتراك غفر قبل لني دي كنا ها يسوس قويتاي قبل أن دحر كوينة دخ قبره لني يوناتان ستيفانوس ميكائيل قبل لني قويتا يسوس كريستوس باولوس كتصحف كله أبزي حواريات نبيات إلو as the same sentence هيبنا نتم فرقم تقبلك فرقم أي قبولهم نختبر أي كبيدي هكذاكم ويكا خلهم كتقبلهم يبلكان سيس انتهم زبالو سشينست زبالو الله منفس قدوسن وهبتاتن قدم مس حواريات تريفي زبلو ملات منفس قدوس أي قبولونهم ጸጋ መንፈስ ቅዱስ አይቀበሉንም هلو ولا ابن بلسان مصلاي زي قبولو سبات الله يسوع كريستوس قويتاي حقي ብዙ አይነት ርድኢት ይዘውላ አብዝ ግዳይዚ ግን እቲ ሐቂ እንድሕር ፈሊጥናዮ ተማሂርናዮ ምስ ግዜ ድማ እንዳስተንተናዮ ኣብ ህይወትና ዝተገልጸ ነገር ድማ ናራና ክንከይድ ከለና ካብ ጎይታ ድማ ዝተቀበልናዮ ነገር ስለዘለና ናተቀበልናዮ ክንከይድ ከለና ግን ኣብ ዘመንና ነቶም ዝመጹና ውህበታት ክንቀበሎም ዓቕሚ ንረክብ ተቀቢልና ድማ ብግቡእ ድማ ንማሕበር ኣምላኽ ንኻሃንጽዋ ድማ አባታቶም ዘሎ ጸጋ ክንቀበሎ ከለና ናቦም ዘሎ ጻውዒት ከነስተውዕሎ ከለና ድማ ኢፌክቲቭሊ ኣብ ዘመንና ክንጥቀመሉ ንገብሮ ተዘይተ ተቀቢልና ይምከ ናብነት መብራህቲ ቶማስ ኤዲሰን ለሰሪሕዎምሽ አሜሪካው ቶማስ ኤዲሰን እቶም ቸርች ሽዑ ዝነበሩ አጋንንት እዮም ዝብልዎ ነይሮም አሎ እቶም ሽዑ ዝነበሩ ቸርች ወጊዞም እዮም ነይሮም እንታይ እዮም ዝብልዎ ነይሮም አጋንንት እዚ ይብልዎ ነይሮም نمبرهاتي زاربكم الله مسجزي كنت خوينا مبرهات مخانو تراي ديكونس بزي مبرهاتي كتنبر زي تغل كونغا كل جزء حدش نجار كما تخلو مبزحته جزء نحنا بقنعنا بهدوء منفس كنريو كنمرمرو صبوي تقداديمك كتفرد تقداديمك خد كونن ايغباني جاي معناته كل جزء خمسه نامنت انا لما انت خغلغلكم كله فلطتي دروتي كل سلا دفلط ايكون كنت غلغل الله نبع علينا يتمهركو ايه زغلغل دلو هلو كل جزء فلطتنا وسخي زخيد كبرنا املاخ سو كل جزء فوكس تقبرلو زلكا باولوس نمنتاي صحيفو باولوس زيدل اندحر كوينو حواريا باولوس نمحبر افيسون يصحفلهم دلخا نيورساليم زلا محبر ايكونن مخنياتو باولوس ناي ايهود حواريا ايكونن ناي احزاب حواريا نا حزاب مالت كريستوس زي بلوم كريستوس زي فلطو اب غزي كريستوس مسلم فوس زي غبوم زنبري ويتا يسوع كريستوس نتا خاف سوريا زمطه سبيت انت يلوا انجرا ولد العلقا نخلاف ماب غبا يكونن يلوا فوس انا قدم تمولد انت يغبرو يصغبو انا متي زلخو نبي احزاب ايهود سو ايهود كاي صغبو نسخي ايفتفو وسن يخلوا سانتا يلاتو اخالبك ترف يبولعهم انا امينه متي لخو كده امنت كيلو ويتا يسوع كريستوس ناب تم طفات اباجي اسرائيل يخيدو
بدحريو حواريات بعد باولوس مستنسو ناب حزاب كلهم كلكن نحنا كريستوس ايملكتناني سالا كريستوس دم جن محرت مسرخبنا نكريستوس اندحر هيبنا نتحدى ودكو ذهب الناس كما يمسو كل اسك كل ذهبنا يزبل امين دوس ام سو قويتا يسوس كريستوس باولوس نمن يصحف لهم زلون افيسون حواريات النبيات وانجيلاويان ممهران غاسوت كونو حبن نمحبر ايهود ايكونتن ناي احزاب تشرچه يسوس قويتا نتم مدحان زي ملكتهم املاخ زي املاخ زنبرو احزاب سالا كريستوس نتخلكال قطر افريسو حدش سب كفطر بلنا افيسون كلته نتقطر افريسو سلامنا يلو بدحريو مسرت النبيات حواريات زتندعكم يلو حواريات النبيات نديقم وين بتمسرت دحر مسرت بالكنا مارينا كبرنا املاخ يقول يسوس قويتاي سو كل جيزي فوكس نقبروا لزلنا نجر ابزي بمولهم تتحيفوا مالو بمولهم نقبلوا مننا يسوس قويتاي نمنت علامه يمكن زوهبو حواريا يا مالسي ني حدا تشيرش ابزي بن امنت كمزي انتاي زمسلنا له اجي خرموي حواريا يا مالسي لعل ممهري يا مالت ايكونه بمنتاي كرداكو يمسلكم جزاهم الله دا غوربيتكم كاغزالو ابهم ابغزو سلطان زلو انبر امدا غوربيتو سلطان الله نندا غوربيتو بمنتاي تراي زرادادا كمز انت تغبروا ولا تتبالاشوا خمز انت تغبروا اسكما يمحشكم كن حجزوكم يخاتبل انبر امدا غوربيتكا خيدكا ابدق غوربيتكا كيدكا سلطان الله كاد اتوم سدرا خمز غبا بزغبو مغد بزردو مغد خابيوم نتوم ابون ادن يزملكت حلافنت ديو كنا لو حكيدكم حكيمش كل جيزه نسخه حواريا مالت ابكال بفاستر تمرح بيت كريستيان وي بونجلاو تمرح بيت كريستيان سلطان لك مالت ايكونه ولا حد سلطان يبلك ابت زهانت كايو نسخه ابت نسخه زغلغل كايو ابت نسخه زولد كايو زعبه كايو ابت اغزيابير باخا غيرو زغلغلهم سب سلطان لك باستر كون وانجلاو كون ممرايو املاح كل جزء هي ريسبكتس نتعيو نتابو ابتا محبر زلو لي هو زلو سب ريسبكتس غبر كبرن غويتايو يسوس كريستوس غويتاي عند مصحف كنبب كلهم زعبا زيم عينت كمز نغرات بشحن 40 ايكون بشحن 50 جلن 60 جلن تزي تغاغي بتعدمي كيزيو كساي غبر كون كن حدا سب يلو صحافي خزارب كلو ناب حدا تشرش مصيو تشر ابتي باس بباستر يتمرح 300 ابالات نيرماتا تشرش مصيو انا حواري ايلو حواريا مالت اب حدش كدان زلا على سلطان يزلو يلو سلازي از تشرش زي دحر حج الشركه انا نعيخه تغفلني انا دبلكو خا تسمع ابتا انا زبلكو نجر ندحر كتقبر جميركا خقطعك يلو از باستر مشكنا غري نيرو فرحات نيرو فلطتا ينبره فريو حرايلو اوتوريتي بو تمرت خمر مجمره نتشرش بمول عنيوا بعد ما علت 50 سب غريفو خيدو دحر 3 سمون كله غرفو جميرو اما وداتو سوغي غمو حساوي حواريا خايلهم سوغيهم الو يسوس كريستوس غويتاي سو سب ابناتو افتنسو زعيو تراي سلطان زلو كبرنا املاخ امين دو سم نابنت كنا مهارينا زطقمنا محبر املاخ انتايو وانجيلاو انتاي سرحو ممر انتاي سرحو باستر انتاي سرحو نبي انتاي سرحو حواريا انتاي سرحو كنا مهارينا خبرنا املاخ ازياتهم علامهم كن محبر املاخ ملئت تكون بيرفكت تكون بصح تكون نابو كل سباي نام منفساو ماتوريتي نمبصح نسغا كريستوس يزبل سغا كريستوس كبل they are not gifts for one church منفساو عقمنا ايو نحدا church خوف زبلو زلو نتسب انبر نحنت church استوهبا ايكونن ناي كالوت عبيت نحسب كاي خاتخيد ناي اكال كريستوس ناي سغا كريستوس بصحنا نحسب كاي خاتخيد كبرنا املاخ يسوس غويتاي مخنياتو اب اوغندا زلا بيتا كريستيان ناتا عبيت ناتا برتاع نعي بتعمي زقدسني اكال كريستوس لو زغونه الو كورنا املاخون انتي سلا زغونو اكال كريستوس سلا زغونو بكريستوس حدا سلا زغونا سو كل غزي عبيت ناي كبابي خزلو زي تحسم دحر كونكا منفساو قلعنات عليك نسخا نرسخا زي عبخا من كتعبمو الو اكاديكم حدا سبكم مزعبي زعبيك نابو هول سبعي زغبركا نا ملأت بصحنا كريستوس كتبصح زحجزكاكو افت دايمنشنتي افت بصحناتي زاتو سبي دي كونه سو بزعبا تايتل ايكونه نابنت حكمنا تمهراي
قدامي عمت حكمنا متجمره ناي دكتور سرح كسرح خلي نو انا حكم اندي حكمنا كو عيد ما هرد له إلو ناي دكتور سرح كسرح خلي ماتوريتي يبلو اتو بروفيشن جميرو والله نتي مقد ناي دكتور مقد يحز والله من منفساو بصحنا اتي بصحنا ناي دكتور ناي مخان منفسا بصحنا كن يبلو سلازي كم دكتور نحاسبه انا حاسبونينا ግን ናብ ዶክተር ክኸውን እንታይ ክንገብሮ ንኽእልና ብትምህርቲ ጥራስ ክንገዛሉ መጽሓፍ ተኽንቦ ንኸዓቢ እንታይ ክንገብሮ ንኽእልና ናብቲ ንሱ ዝዓብየ ዘሎ ናብቲ ንሱ ዝግቡ ዘሎ ናብቲ ኣነ ኣብዚ ክበጽሐ ዝብሎ ዘሎ መገዲ ግን ሰፖርት ክትገብሮ ክትቅበሎ ከተዕብዮ ይካል ሶ ንሓደ ሰብ ጻውዒቱ እንድሕር ኣላሊኻ ወንጌላዊ እንድሕር ኮይኑ ናይ ንወንጌላዊ ንኽኸውን ዘድልዮ መንፈሳዊ ብጽሕና መንፈሳዊ ጭካነ መንፈሳዊ ጥበብ ከመገር ወንጌል ከምሰብኽ ከመገር ኮሙኒኬሽን ስኪል ኣበየናይ ክንደ ክገብር መንፈስ ከመገር ምራሕ ብጸጋታት ከመገር ይምላእ ኢልካ ከተዕብዮ ትኽእል ኢኻ ንወንጌላዊ ንነቢ ከተዕብዮ ትኽእል ኢኻ ንሐዋርያ ከተዕብዮ ትኽእል ኢኻ እንድሕር ኣላሊኻዮ ናይ ሰብ ጻውዒት በጽሕዎ ማለት ግን ኣይኮነ كبرنا أملاك بتحيوا مالت جن هيكونا كتمهرو كتعبيو كتدقفو يكالي نامنت حدث بقولعو خلو أنا كورساتر خوني زدلن تايلو تقدر ما مشكلة تخوني زدلن تاي تقبر له أنت قدر ما هو أنتين مشكلة تتجزأ له حكي لك مش ده أما جاكبا ترينين عرفتي زبل خبل عزل لوك ساتيو زلوا دمه تريو أنا بجدن أب أولمبيك أب تور دي فرانس كوادا در على نتزب لك ماونتين ده حزه الله عغمو أيكون زاسواي متعرف كدوس كزارب كله تنافيحو نفرد ديابلوس من تخيك ويودق حدش تخلي أي غنين قدم بقاسا مخانكا قدم النبي مخانكا قدم هواريا مخانكا مجمريا ولوديها هلو أمين لو سمع مجمريا عندها ولوديها ولد النت كاب كله زخبري كلاي ود مزمور كويكونكا ناب كاله درجه تحلف اي تغلنيها سالساي مجمريا اغلغلوت نطيركا اي تعاتونيها مجمرتا اغلغلوت بنشي ነገር እንዳጀመርካ ዲያቆን እንዳሆንካ ኣብ ቸርች ብዲያቆን እንዳገልገልካ ብድሕሪ ድማ ንጎይታ ከገልግሎ ከለው እንታይ እንዳረኸቡ ይኸዱ የሚሉ تبعات النارخبو يخدم تبعات كأنوسخ يخدمه بدحريو نابتي إبيسكوبوس كخون زدلي ندابل دما يزرب كرايتيريا له كبرنا أملاخه كرايتيريا له أتي إبيسكوبوس كخون زدلي زي واقع كمهر زخل مسا زي ستي حدار زلوه كم زخونه دكو زعب إلو كرايتيريا عظيمي نذكر رايتريا زين نتيركا أنا نبي عندي خمد الله أنا هواري عندي خمد الله أنا قاسان عندي خمد الله زبها ليلا هلو مخنياتو نرأس خدي بس حكاية منفسها بس إحنا نخالق خطأ بس عيت غلنا نخالق خطأ بس عيت غلنا يسوع كريستوس قويتاي أنا لكم ما نمسب هواري مت يدوس لزنبرالك هواري جبركاني نبي مت يدوس لزنبرالك نبي تخونيا منفسه وهبتات أجاتات كتماغل تخليها تم تشعت أوفيس أوعيت كان كل الناس كاجن مسخة زعبي بكريستوس تسوي عصابات قويتها بعلو زسلطونهم سباتهم زم سوازيات محبر أملاخ ده تايت قبرم تيلنا تعبيهم تقاسيهم دقيتها تخفت لهم مجد تريهم أجاتاتهم تلالي أوعيتهم تلالي أبوتو دمان تايت قبرم يأتي هذا ما نولودو كم تطعمو تقبرم نمن يمزوا أبوا نمحبر أملاخهم قفتيهم نأكل كريستوس يمزيهم وهبتهم زاسواي مبزحته سب كم تايز قبر بفلاي أوشتو قال أنا قرن دحر ساني هو نبي خاتلك حواري خاتلك صحاكو باستري خاتلك كاب بيت خرسان كهدم يجمر زي شعو سيطان أم توعب له بين فلي توعب نمن كقلقل من يأتون نمن تايم زمات وزيام سوازياتهم نأكل كريستوس نمهنات كبرنا أملاك يكون أمين نفسنا سو وانجيلاوي هواريا نبي ممر قواسا أبوتهم معرب قويتا يسوس كريستوس هواريات قديمهم سلة تتعفوس هواريات كمروح لهم على تايكون هلو يسوس كريستوس قويتا أتا أبت تشرش زلو ممر بمنفساو بصحنا بمنفساو تمكرو بمنفساو ماتوريتي منفساو اكسلنس لعليها يكون نخاله زطقم سب كون غلي سخامتي انا هواري امو ممري خاصه ورد لك تبلو انت حتقبرو اتي مغاباي مهاراي
ህዝብ መሪዑ ዝምግብ ዘሎ ሰብ እንታይ ክትምግቦ ሰኻ ዛስ ዋይ መንፈሳዊ ታዋኽ ዝመሎ እዚ ብጣዕሚ ክንጥንቀቀሉ ስለ ዘለና ክንምሃሮ ይግባና ታዋኽ ይህወኽ ሞ ተሰብ ሐዋርያኻ ተተባሂሉስ ኩሉ ድበጽሖ መስሎ ነቢይኻ ተተባሂሉስ ኩሉ ድፈልጥ መስሎ ጓሳዕኻ ተተባሂሉስ አዘብ top ይበጽሖ ሞ ተነፊዑ ናብ ፍርድ ዲያብሎስ ወጥቶ ሐዋርያ ከኸውን አይኮነ ነቢይ ከኸውን አይኮነንሲ ዲያቆን ከኸውን ከማን መንፈሳዊ ዓቅሙ ዘይብሉስ ማቹሪቲ deyብሉስ ወድ መዝሙር ከዓብ ዘይከልሰ ወድ መዝሙር ሙኻን ከማን ገና deyበጽሖ ወድ መዝሙር እኮ ደረጃ ዛዘዝኩም ዘበለና ማሃርኩም ደቀ መዛሙርተይ ግበርዎም ወድ መዝሙር ማለት እኮ ተአዚዙ በክርስቶስ ኢየሱስ በአገልገልቲ ድሰልጠነ ወድ መዝሙር እኮ ሓደ መንፈሳዊ ዓቅም ዘለዎ አክንድ ክርስቶስ ምስ ክርስቶስ አክንድ ክርስቶስ ደው ክብል ዝኽእል ሰብ ማለት ናብነት ወድ መዝሙር ነይሩ ሃናንያ ድባል ምዕራፍ 9 ግብረ ሐዋርያት ጎይታ ንሳውል በጸዳል ብርሃን ምስ ወቅዖ ዓይኑ እንታይ ኢልዎ ሃናንያ ዝባል አፍታ ከተማ አሎ ኺድናው ኢልዎ ሃናንያ እንታይ ብለና ወድ መዝሙር ነበረ እኮ ይብለና ሃናንያ ዝባል ወድ መዝሙር ነበረሞ ጎይታ መጽዩ ሳውል ድባል አብ ደማስቆ አሎሞ ናዓይ ሁሩ ያഖይሞ ከድካ ጸለሉ ቧ እዚ ጎይታ ዝዳ ሰጓጉኒ ወድ መዝሙር ተራ ወድ መዝሙር ጎይታ ይራአዮ ከይዱ ሕሙማት ሐዊ ዓይን ሰብ ከፍት ሐዋርያት አተስዩ ወድ መዝሙር ተራ ወድ ሰብ ብዛዕባ ታይትል አይኮነን ብዛዕባ መንፈሳዊ ዓቅሚ መንፈሳዊ ብጽሕና መጀመሪያ ማለት ግብረና አምላኽ ነው አከለ ግብረና አምላኽ ነው መንፈሳዊ ብጽሕና እንደሕር ዘይብሉ አርስቲ ድላዮም አርስቲ ሃቡኻ ምድሪ ሓንቲ ተስልጥኒኻ ምኽንያቱ መንፈሳዊ ብጽሕና መንፈሳዊ ዓቅሚ ንኽህልወካዮም እዚኦም ሰባት እዚኣቶም ከም ውህበት ዝህቡኻ ከሃንጹኻ ከበርትዑኻ ናብ ሰብኣይ ክቐይሩኻ ናብ ምልኣት ብጽሕና ክርስቶስ ከብጽሑኻ ናብ ሕብረት እምነት ከብጽሑኻ እዮም እዞም ሰባት እዚኣቶም ጊፍት ዝወሃቡኻ ክብረና አምላኽ ይሁን አሜን ሓደ ጓሳ ዝወሃበካ ጓሲው ንክርስቶስ እትመስል ንኽትልወጥ ጓሳ ዝኸውን መምህር ንምንታይ ዝምህረካ ምሂሩ መንፈሳዊ ብጽሕና ዘለካ ፍልጠት ናይ ክርስቶስ ዘለካ ፍልጠት ወዲ አምላኽ ዘለካ ንኽትከውን እኹል ሰብኣይ ክትከውን ክሳዕ ምልኣት ብጽሕና ክርስቶስ ክትበጽሕ ሓደ ወንጌላዊ ወንጌል ዝሰብኽ ናብ ክርስቶስ ከምጻካ ወንጌላዊ ኸይዱ ወንጌል ይሰብኽ እንተኽኢሉ በዓል ይዕብዮም እንተዘይኮነ መምሃራንን ጓሳቱን ኣለዎ ንጓሶትን መምሃራን ናብታ ቸርች የምጾም ሓቀደ ይኮንኩ ነቢ እንድሕር ኣሎ ማእኸልካ ማእኸልኩም ነቢያት እንተለው በብተራ ይዛረቡ ብለና መጽሐፍ ቅዱስ እቶም ካልኦት እንታይ ግበሩ ይመርምሩ ይብለና ቀዳማይ ቆሮንቶስ 14 ነቢያት እንድሕር ብዙሓት ኣለው ድማ ፍልጠት ይመጽእ ምግላጻት ይመጽእ ሬቨሌሽን ይመጽእ ድሓር ክንሪና ኣብትናይ ፕሮፌሲ ክንማሃር ከለና ሐዋርያት እንድሕር ኣለውኸ ከይዶም ወንጌል ኣብ ዘይተበጽሖ ቦታ ከይዶም ወንጌል ሰቢኾም ነቲ ኣው ዘሎ ህዝቢ ከም ቸርች ኣቂሞም ማሕበር አምላኽ መስሪቶም ድማ ነቲ ኣካል ክርስቶስ ብሓይሊ ኣብ ምድሪ ከም ትገዝእ ይገብርዎ ኩሎም ድደልዮም ዲና ብጣዕሚ ንደልዮም ኩሎም ታሓደ ካብቲ ሓደ ግን ኣይባላለጽኒ መጀመርታ ኣብዚ ክንሓስብ ኣለና ኢየሱስ ጎይታይ አንቶ ኢለኩም ቀደም 97 ትናዓይ ዘገልግለን ዝነበረሰብ አና ሐዋርያ ንስኻ ወንጌላዊ ኻምስ በለኒ ጸሎት ገዲፈ ብድሕሪው ድሕሪ 4 ዓመት 5 ዓመት ዘጻት ዘሁልቅ 16 ናይ ደቂ ቆራሕ እንዳንበብኩ ከለኹ በኸ ደቂ ቆራሕሲ ወንጌላ ለዋውያን እዮም ነይሮም ሓገደ ለዋውያን እዮም ነይሮም ዞም ለዋውያን ዚኣቶም ንሙሴና አሮንን ተስየሞም ምስተሰዎም አምላኽ ባኹም ጥራይ ዲዛረብ ኢሎም ሙሴ ሰገደ ብለና ሽዑ ሙሴ እንታይ ኢሎም አባ ብጣዕሚ ተባረኸኒ ንዓይ ኩሉ ግዜ አቱም ለደቂ ለዊልዎም አምላኽሲ አገልገልቱ ክትኮኑ ናብ ማሕደሩ ዘቕረበኩምሲ ወሒድኩም ዲሎም ንሕና ክንመካሕ ዝግባአና ክንሕጎስ ዝግባአና ማንም ድማ ኮምፕሮማይዝ ክንገብሮ ዘይግባአና ውልድነትና አሜን ዳሰም ንውልድነትካ ውሉድ ምዃንካ ወራሲ ኢኻ ባርያ ኣይኮንካ ባርያ ናይ ማንም ኣይኮንካ ንስኻ አሜን ዳሰም ማንም ሰብ መጽኡ ንዓኻ ከም ባርያ ክገብረካ ከተፍቅረሉ ይብልካ ቀድሚ ሐዋርያ ምዃኑ ንስኻ ውሉድ ኢኻ ቀድሚ ንሱ ነቢ ምዃኑ ንስኻ ውሉድ ኢኻ ቀድሚ ንሱ ጓሳ ምዃኑ ንስኻ ውሉድ ኢኻ ውልድነት ዘይኽብር እንድሕር ኮይኑ መሰረታዊ ትምህርቲ ናይ ክርስትና ኣይተረድኦን ማለት ኢየሱስ ክርስቶስ ጎይታ ወረና አምላኽ ይሁን بولدنتك أنا بولدنتك حقوس جميرة لا يرسوني تشحن حدني قويت هاي ليو تدلي خوانجيلا وجبرني تدلي خادياكون جبرني I don't care إلين قويت I don't care أنا ولدنتي يا أخلني you know what happened the most عرفتي أبي وتي عارفة بك
حجون بزعبة تايتل I don't care أجد أسولنا نمتاجن أت أوفيس جن شلل كتبلوجن أجبان تتسقى شلل كبهالجن أجباني أوعيت نايسب شلل كتبلجن أجباني أوعيت كان السخا سبات كم زغيبلون يلكا نسأوعيت كشلل كتبلوجن أجباني كبرنا أملاكهم آمين كلهم بمنتايم معريم كلهم ككم من فساو بس إحنا جن داين دهوني غدو تتسقى أب نفس وكف ككم مغنياتو تسمع أنت الله بقوم يمتى بقومون تايكبر سب بتسمعاتن بتجهاتن يفعله قال لي سب سمعاتن تجهاتن زلوا سب سقدك إسكان حدر كدك إسكان داو علكا زسيم كتكون من فساو هو كتكون هاي كلني دسرح سمن دك إسوع علن سب أبا قال قلوا تسألوه معرخ خون هاي كلني من فساو علم سمع أنت الله يمسى يزبل سمعها نهوارا يكون النبي يكون النمر يكون نخلي كبرنا أملاكهم كرايتيريا الله ودي منفس كدوس قلت الكاس كم زين تكون كاي دبها لا لودي أفكرسنا ولد أنت حركون كاتراي آمين دو سمع كبرنا أملاكهم أنتم ليتم معلت زلمونو قد أخن دي أبزحوا منفس كدوس زي ومين منفس كدوس كم سمعتنا كم تجهاتنا أيو زقلت ألنا بيوتنا كبرنا أملاكهم يسوع كريستوس قويتاي آمين سمع كبرنا أملاكهم مجمريا لمن تايم زوهابنا زون كلهم ناب حبرة أمنت نافلت أتودع أملاخ ناب أخول سبعي نملأت بسحنا كريستوس كم بسحهم زوابنا أزي مسرت هاوي نايزون منستري وي أوفيسس النبلهم حموش أوفيس أو عيتزيو كبرنا أملاخهم حجي لما عنتي نعم لا سلنا عليك ما يرد أنيها كبرنا أملاخهم زوم أوفيس زياتهم نما حبر أملاخهم زوابه حوالي أن نحركون كاس نما حبر أملاخ نمهنات خاتمت نبي نحركون كان نما حبر أملاخ نمهنات خاتمت أمين لو سمع بس قاسان نحركون كان محبر أملاك ناخد قاسي خاتمت ما مر نحركون كان نأكل كريستوس كتمهري خاتمت زمورت أجاخان أو عيد كان زلالها أكني بين خاتفله نبح وات كخيد أقل شير قبرت أجاخا نعبي خيدي كبرنا أملاك يوم تزاي كنا متحف كدوس انتايز قبر كرايتيريا اللو نامنت إبيسكوبوس مالت باستر مالتي وي بيشوب مالتي أكيد يكونكم بيشوب مالتي باستر قاسا مالتون هيكون بيشوب مالتي إبيسكوبوس مالت بيشوب مالت إزي بيشوب إذا ويز ما قاسا نقوله بلمدي كرايتيريا اللو إذا كرايتيريا إذا النبي سرحني ها نوارا سرحني نممر سرحني نوانجلاو سرحني نقول له سرح مبر بيته خال زي كاله خم يقرا محبر أملاك قال لي خليل ما تعرف كنوس حكي لي كونه نبي يكون حواري يكون ممر يكون قاسا يكون ذكرى ترى إذا نقول له سبي نسخة إبيسكوبوس كتكون كتحاسب كلها نقول تاخذ تقلق كتحاسب كلها جدا إذا منفسه بس عنا أبي وتك خجلت كهلو كركب بقديو هلو ده زي كونه كم زين تايم زولو عاد عورات حدا عينه نقص ندعر كلها عور كونكا كما خاز حاشا أقل تكبر ترجمني لو نتجيزي أقات إمكازولو شجر نخس جركا حدا خبا خازوخنا مصدقامو ولا مصدقامنا خلنا أنا دحين كم زخجبري له خجل خالي كم منفسه وكرايتيريا نزو أوفيسي نأكل كريستوس إنترناشنال زخنا أكل كريستوس نتا يونيفرسال زخنا تشرش أب كندا تهلو أو أمريكا تهلو أوروبا تهلو نأكل كريستوس نخط أكميها ناتكال ليميتيشن نحن تشرش يكون ناتكال أو عيتزي نأكل كريستوس نسجع كريستوس يخا كسا برازيل زلوا خم يجري يهانسوم أب أفريقيا زلوا خم يجري يهانسوم أب هند زلوا خم يجري يهانسوم اللي قاعد حسب لك you have to think big أمين دوسم ليميتد تكون يبلك تعال أنا حنت شرشن دحر جيرة بق أبا 4 عامات نعبا بق 4 عامات 5 عامات أو حدا شرشن دحر كوفيلك حمام مالك الجيم كده جماعة أو حدا شرش 4 عامات 5 عامات دحر كوفيلك شجر جيرك الله ما نياتو أي فرخان ألو ترى دينا ألو نقولي حمام رزندي عينه فلتين نحن همينا بهالناتنا ناي بيت كريستيان ناي إرترا بهالي مبزعته جزء 50 4 عامات حدا باستر كوين أو حنت موت أغمت أيلوت أي فري أي عبي أي بزح باق قاس عند عركون كان أكل كريستوس يخ أمين دو سامع أب زمن كان زيت الدقم سبيخة حن سبيخة تولد مود داتا تزم ماكسيموم أب زمن كان خد زقباك من فسا وصلوا كتقبر كتحسب لك أمين دو سامع ليميتد كون كان عادي سأبال باستر توينه أب أوغندا باستر تجيرومني لا
كسع عف مدري من ساعات كيد الله كامين دو سمع يسوع كريستوس قويتاي كبرنا أملاخهم قويتا بزمانوسي بعد هنوك نيرم بعد يوناثان نيرم بعد فيدال نيرم بعد موسى نيرم كبل الله بزمانه مكوز زنبرة منفسه وعلم زنبرة فلتات زنبرة قناعات زنبرة عقع زنبرة حيلي زنبرة فوز قبل له بزمان كع زي دقم عمايت عمتات كخيت زغل منفسه وصلوا تعصبان ليميتد كتكون يبل كان امين نو سامع يسوع كريستوس قويتاي بك انا دحن باستر ندحر كوينه نبي ندحر كم نبي تتقبل لا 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 you have to be generational ناي ولدو ايو تعيد سبك تكون هلك امين سم قناعتك انشتيكا تنكف قبلكم كبرنا املاخون ايتعقبوا بنشتي ነገር زياتهم نمنيم نسغا كريستوس سغا كريستوس منيا امول عالم زلا بيت ክርስቲያን سو بوتنشالكم عقمكم منفساو صلواناتكم منفساو فيجناتكم معرخ اندي عند بيت ክርስቲያን ኤርትራ ጥራይ ዘይኮነ ሲልከና حد كان طمامات كم دقيقكم تاكم نعدلكم تطمامات يلوم مطمات زلو ዘይኮነ كما يرن السخا انترناشنال تخونه جنريشنال زخونه نولدو خساغاغر زخل منفساو صقا منفساو فلطت منفساو عقمي اب زمناي باي يغلص كابي جمر كابتا مسخا زلا محبر جمر يسوس قويتاي ابز جمر ابز تلخ ابز جمر نزم زلو هنصو نزا هانيس كان نزا اديس ابا زلا تقما نزا اديس ابا لا تقيمكا نوغاندا خطقما حسب نانغولا خطقما حسب ندوباي خطقما كيد قصل عقمخا كسع ابز عمدر زلخا بنشي ነገር አይተعقب بنشي ነገር አይተታሐስ አሜን ነው ሰም ተዓላማ ማኒ ና ስጋ ክርስቶስ ንምህናት ና ምልአት ንምብጻሕ to the fullness life አሜን ነው ሰም ንመን ንስጋ ክርስቶስ ስጋ ክርስቶስ ማንያ ኩለን ማህበራ ስጋ ክርስቶስ بشم نشم كتعمنا نتفيجن كتعمنا يناشم نترأي كتعمنا كأخا شم تغير زلها هنبر كلنا أكل كريستوسنا كلنا بقويتا حواتنا كلنا بكريستوس حدينا آمين حدينا اسكر يا نحن مس كله شرش حدينا رديت كفالا لخالي بصعنا كفالا لخالي صاوعيت كفالا لخالي بكريستوس كن منينا حدينا ابرنا املاخ يوم امين لو سامع جمايك ستي فكدني يسوع قويتاي حجنا بتمرتي كاتوي نفتي نايلو انت رسنا كبرنا املاخ يوم لما انت نمهارو تمرتي حواريات دبلتي نمهارنا حواريات تاع مالتي ابوستلز تاع مالتي ابوستل مالت ماسنجر مالتي لوخ مالتي ويكا سبيشال ماسنجر ابغليخا سبيشال ماسنجر بلو نحد علامه بفلوي زلاغ لوخ مالتي هلو كبرنا املاخ يوم حواريات تاع مالتي لوخ مالتي حواريا مالت زتقدس شم مالت አይኮናን ግሪካውያን ዝጥቀሙሉ ዝነበሩ ቀድሞ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ምምጽኡ ዝጥቀሙሉ ዝነበሩ ንሓደ ነገር ክልእኽዎ እንድሕር ኮይኖም አፖስቶሎ ይብልዎ አፖስቶሎ ማለት ልኡኽ ማለት ማሕበር አምላኽ ዝጀመረ ኣይኮነን ኢየሱስ ጎይታ ዛስ ዋይ በግሪክ ስለተጻፈ መጽሐፍ ቅዱስ ኣብ ጊዜ ሐዋርያት ጎይታ ኢየሱስ ክርስቶስ እቲ ዝነበረ ቋንቋ ሽዑ ግሪክ ስለዝነበረ ወይ ብጽሪ ማለት ግሪክ ማለት ነው بቋንቋ ጽሪ ብዙሕ ጊዜ ይጥቀሙሉ ስለዝነበሩ እቲ ቃላቱን ድማ ኣብ ትሕቲ ግዛት ናይ ሮማውያን ስለዝነበሩ ቋንቋም ከይዛረቡ ይኽልክልዎም ስለዝነበሩ ናይ ይሁድ የጨንቅዎም ስለዝነበሩ ኣብቲ ጊዜ እቲ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ሐዋርያት ኢሉ ይኹም ኢየሱስ ጎይታ ተም ትጽሕፉ ዘለኹም ጻፉ ኣብ መጽሐፍ ቅዱስ 4 ዓይነት ሐዋርያት ኣለው ክብርና ኣምላኽ ይኹን ናቱና ኣሜን ይሁን ትስኻ ኢየሱስ ጎይታ ትላኺኻ ክብርና ኣምላኽ ይኹን 4 ዓይነት ሐዋርያት ኣለው ቀዳማይ ሐዋርያ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኢየሱስ ጎይታ ዕብራውያን 3 ከድና ዕብራውያን 3:1 ቀዳማይ ሐዋርያ ናትና ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዕብራውያን 3:1 ስለዚህ አቱም ካብቲ ሰማያዊ ጽዋዓ ግደ ዘለኩም ቅዱሳን አሕዋተይ ከምቲ ሙሴ ኣብ ኩላ ቤቱ እሙን ዝነበረ ናብቲ ነቲ ዝሾሞ እሙን ዝኾነ ኢየሱስ ናይ ምእማንና ሐዋርያን ሊቀ ካህናትን ኣቕልቦ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ስፔሻል ሜሴንጀር ስፔሻል ልኡኽ ተሸይሙ ከም ሐዋርያ ተሸይሙ ናብቲ ነቲ ድሾሞ እሙን ዝኾነ እቲ ሽመት እቲ ትሽየሞ ዘለኻ እቲ ትጽውዖ ዘለኻ እቲ ትላኸው ዘለኻ እሙን ምዃን ንዓኻ ይዝምልከት ክብርና ኣምላኽ ይሁን እሙንነት ውጽኢት ናይ ባህሪ ናይ ተሓሳስባ ስለ ዝኾነ ኣምላኽ ንሓደ እሙን ገይሩ ነቲ ሓደ ዘይእሙን ክገብሮ ይክእልኒ እዚ ናይ ሰብ
ውሳነ ናይሰብ ማቹሪቲ ናይሰብ መንፈሳዊ ብጽሕና ይዘመልክት እሙንነት ነትድሸሞ እሙን ዝኾነ ናይ ምእማንና ሐዋርያን ሊቀ ካህናትን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ሊቀ ካህናት ንሕና ካህናትና ሊቀ ካህናት ካላ ሊቀ ካህናት አለ ዲው ሓድሽ ክዳን ሐዋርያ ናይ ክርስቶስ ሐዋርያነት ካ ክትኮ ዝኽእል ወላ ሓደ የለን ክብረና አምላኽ ይሁን ቀዳማይ ካብቶም ኣርባዕተ ሐዋርያት እምበር ቀዳማይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ናትና ሐዋርያ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ናትና አምላኽ ናብ ምድር ዝላእኾ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዝተሸመ ከም ሐዋርያን ሊቀ ካህናትን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ማንም ክትኮ አይከልኒ ኢየሱስ ጎይታይ ካላይ ሐዋርያት ናይቲ ገንሸል ሐዋርያት ናይቲ ገንሸል ሐዋርያት ናይቲ ገንሸል ኩፍል እንጂ ኩፍል አረ ኩፍል ኢየሱስ ጎይታይ ክብረና አምላኽ ይሁን ሐዋርያት ናይቲ ገንሸል ተም 12 ሐዋርያት ናይቲ ገንሸል ንሳቶም ካ ሐዋርያት ናይቲ ገንሸል እዮም ዝባሃሉ ክትኮም ዝኽእል ሰብ አለ ንምንታይ ክትኮም ዘይትኽእል ጀግና ነግረኩም የት ምስጢር ጎይታ ኢየሱስ ክርስቶስ ብስጋ ዝራእይዎ ንሳቶም እዮም ከማታቶም ክኸውን ዋላ አንተ በልካ ከማታቶም ክትከውን አይትኽእልን ኢኻ ምክንያቱ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዝተወለደሉ ጊዜ ቅድሚ 2000 ገለመለን ዓመት ንሳቶም እዮም ነይሮም በአካል ዝራእይዎ አገልግሎቱ ዝተኻፈሉ ምስኡ ዘገልገሉ ክመውት ከሎ ክስቀል ከሎ ምስኡ ዝነበሩ ክትስእ ከሎ ምስኡ ዝነበሩ ክዓርግ ከሎ ምስኡ ዝነበሩ ሐዋርያት እዮም እዚኦም ካብ መጀመርታ አገልግሎቱ ዝሰዓቡ ሐዋርያት እዮም እዚኦም እስኪ ግብረ ሐዋርያት ሓደ እንከይድና ግብረ ሐዋርያት ምዕራፍ ሓደ ክብረና አምላኽ ይሁን አሜን ካብ 15 ግብረ ሐዋርያት ሓደ 15 ከምዚ ይብልና እግዚአብሔር ቃል በተን መዓልታት እቲኣተን 120 ዝኣኽሉ ሰብ ኣብኡ ተኣኪቦም ከሎ ጴጥሮስ ኣብ ማእኸልቶም ኣሕዋት ተንስዩ በለ ኣቶም ኣሕዋተይ ብዛዕባትን ነቶም ንየሱስ ዝሓዝዎም በናሕ መገዲ ዝኾኖም ይሁዳ መንፈስ ቅዱስ ብኣፍ ዳዊት ቀደም ዝበላ ጽሕፈት ክትፍጽም ይግባዩ ምሳና ተቆፂሩ ነበረ ነዛ ኣገልግሎት እዚ ከዓ ተዓዲዱ ነበረ ነታ ኣገልግሎት እንታይ ኮይኑ ነይሩ ተዓዲዱ ነይሩ ሽዑኸ እዚ በታ ዓስቢ ዓመፁ ግራት ኣጥረ ብኣፍ ሩሕሙ ተደፊኡ ኣብ ክልተ ተጨደ ብዘሎ ኣምዑት ድማ ወፀሞ ገዙ ይዕኖ ኣብኡ ዝነብር ከ ኣይረኸብ ሽመቱ እውን ካል እንታይ ይግበራ ይውሰዳ ሽመት ማለት እዩ ሽመት እንታይ ማለት እዩ ኦርዴን ዝኾንካ ነዚ ነገር እዚ ኣሳይን ዝኾንካ ዝተለኣኽካ ንዕኡ ዝተፀዋዕካ ማለት እዩ ክብርና ኣምላኽ ተዋጊእኻ ከምዚ ናይ ውትድርና ሽመት ከይመስለና ተዋጊእኻ ጀነራል ተዋጊእኻ ኮሎኔል ተዋጊእኻ ካፕቴን ማለት ኣይኮነን ነቲ ጻውዒት እቲ ይሁዳ እንታይ ገይሩ ጻውዒዎ ጎይታ ብሉጽ ነይሩ ይወስ ተራሰ ጎይታ ግን እንታይ ገይሮም ካብ 12 ጻውዒዎም ኣገዳይኩም ናፍቲ ጻውዒهم ተመልክቱ ብዙሓት ብስጋ ለባማት ጽዋዓት ሃብታማት ኣይተጻውዕን ብለና ኣገዳይኩም ኣምላኽ ነቲ ገለ ዝብል ምንት ከሕፍርሲ ነቲ ብዓለም ሕሱርን ትሑትን ዝኾነ ሓረ ይብለና ጻውዒትና ኩልና ድኹማን ስለ ዝኾንና ኢና ናብ ጎይታ መጽና ዘለና ኢየሱስ ክርስቶስ ጎይታይ እዚ ግን እንታይ ይግድና ዕድል እዩ ናይ አገልግሎት ጻውዒት እዩ ክርስቶስ ዝህበካ ውህበት ይምበር ንስኻ ኣነ ነቢ ክኸውን ኣለኒ ኣነ ሐዋርያ ክኸውን ኣለኒ ኣነ መምህር ክኸውን ኣለኒ እትብሎ ጉዳይ ኣይኮነን ኢስ ኮሊን ጻውዒት ኢስ ጊፍት ክብረና አምላኽ ይሁን ሽዑ እንታይ ኢሉ ነታ ሽመቱ ገዙ ይዑና ኣው ዝነብር ኣይረኸበ ሽመቱን ካሊ ውሰዳ ዝብል መጽሓፍ መዝሙር ጽሑፍ እሞ እዚ እታ ግራት እታ ብዘረቦም ኣካል ደማ ማለት ግራት ደም ክሳዕ ትባል ኣብ ኢየሩሳሌም ዝነብሩ ኩላቶም ተፈልጠ ስለዚ ካብዞም በቲ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ካብ ጥምቀት ዮሐንስ ጀሚሩ ዝያደ ያደለ ጎይታ ኢየሱስ ክርስቶስ አገልግሎቱ ክጅምር ከሎ ኣብ ሩባ ዮርዳኖስ በዮሐንስ ተጠሚቁ አቀደ ይኮንኩ ካብ ጥምቀት ዮሐንስ ጀሚሩ ንቀጽል ካብ ጥምቀት ዮሐንስ ጀሚሩ ክሳዕታ ኸባና ዝዓረገላ መዓልቲ ናባና ዝኣተወሉን ዝወፃሉን ኩሉ ዘመን ዝሰዓቡና ሰባት ካብ እዚኣቶም ሓደ ብዛዕባ ትንሳኤ ሙሳና ምስክር ክኸውን ይግባዩ ንኽልተ ንበር ሰባስን ዝበሃል የስጦ ዝሰመይዎ ዮሴፍን ንማትያስን ደው ኣበልዎም ወልብ ኩሉ ትፈልጥ ጎይታ እዛ ይሁዳ ናብ ስፍሩ ምን ተሓድግ ዝሓደጋ ስፍራ አገልግሎትን ሐዋርያነትን ክቕበል እንታይ ክቕበል ሐዋርያነት ክቕበል ምክንያቱ ናይ ይሁዳ ቦታ ክትካ ኣለዎ እዛ መልእኽቲ ስፍራ አገልግሎትን ሐዋርያትን ክቕበል ካብዞም ክልቴው ዚኦም ዝሓረኻዮም ሓደሪ ኢሎም ጸልዩ ዕጭካ ኣውደቕሎሞ ተዓጭ ድማ ናብ ማትያስ በጽሐት እቶም 12 ሐዋርያቱን ምስቶም 12 ሐዋርያቱን ተቆጽረ ነዚኣቶም ማንም ሰብ ጳውሎስ መጺው ብድሕሪኡ ጳውሎስ ምሽ ካብ ኩሎም ዝበለጽ አገልግሎት ዘገለመለ መቸም ጳውሎስ ኣገደ ይኮንኩ ጳውሎስ ከማታቶም ክኸውን ፍጹም ኣይክን
እዚአቶም ሐዋርያት እትገንሸል ዝባሃሉ ኣብ ራእይ ዮሐንስ 24 አለ እስከ 24 ከይድና 21 ራእይ ዮሐንስ 21 ራእይ ዮሐንስ 21 14 ቀጽሪ እታ ከተማኻ 12 መሰረት ኣለዎ ኣብኡ ድማ 12 ስም ናይቶም 12 ሐዋርያት እትገንሸል ኣሎ መሰረት ነይሩ ቀጽሪ ነይሩዋ ናይቶም 12 ሐዋርያት እትገንሸል ካንታ ነይሮም ክብረና አምላኽ ይሁን እዞም ሐዋርያት እዚኣቶም ማንም ሰብ ከምኦም ክኸውን ኣይክእልኒ ጥቆም ክትቀርብ ኣይትኽእልኒ ኢኻ ምክንያቱ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ካብ ጥምቀቱ ኣትሒዞም ክሳዕ ዕርገቱ مسوء زنبرو زعاتو خاطو كله خوص كله مسوء زواتو كسجو كله مسوء تسجوجو كخبر كله مسوء زخبرو سبات مسوء تصرفو سبات مسوء زعيو مسوء زلاقهم سبات يم زبزازياتهم يهودا نزاس شمت زي أنا زهواريان تزي مسنعقو كاب هواريان مناي كرسوس كخون جنزب مسمرته كلا أكندون تاجرو تشيمو مالتي يسوس قويتاي انتاي زري النازي كم زي الوقت سبسي أكون كان مالتي أنا تراي كتبلسي أي تخيلني خاملة تغير تخيلني خاملة تقول لك زي أم المخان تحت مخاني أبا قال له دوات مالتي يسوس قويتا بزعبا بحري كون أنا مارد لنا جن يسوس كريستوس قويتا قويتا كله جزء سبع الله أمين لو سمع أمين لو سمع أبز خان تايب لنا له زياتهم حواريات تجن شلهم زياتهم أولس يكون بارناباس يكون إيفن يعقوب زبها الحاوي قويتا يسوس كريستوس يعقوب عم جبر حواريات 10 تخلته يعقوب حوي يوحنس حوي يوحنس مستسيفه يعقوب حاو قويتانا يسوس كريستوس يو نافتم ناب بيتروسن ناب يوحنسن لجيبو تم سلسته عنود زبلهم باولوس جبر هورا غلاطيا معرف كلته تم عنود مسلتي زبلهم يعقوب حاو قويتا يسوس كريستوس يعقوب حاو قويتانا يسوس كريستوس كمان مزم 10 دخلت حواريات ايقصرن زياتهم فليات نقويتا خم جمرتو لسعبوي قويتا حواتو امينه مودم ايامونونش عقيده حواتو تشالنج قبرني كسام عازي خارس خالي تقلص بلون يرو حواتو بو يامونون يزبلن حواتو نغويتا بو يامونون قبرنا املاك زوم حواريات زياتهم كالاي عينت حوارياتهم فصوم زي لوطو زي قيرو زي تكو سباتيو قبرنا املاك امين من دسم تحقوسبا زياتهم واغا زخفولنا ابوتاتنا مالت قبرنا املاك سالساي عينت حواريات سالساي عينت حواريات دحرا موداتو نمنتايم سب حواريا زي قبولو نشلكتن كفايه سالسي عينت حواريات دما حواريات حدش كيدان زبهاليوم حواريات حدش كيدان زبهاليوم كبرنا املاك يون زياتهم معزنا بغويتا زموصيوم دحري ارغت ناي غويتا ناب اغلغلوت زموصيوم فره نايتهم قداموت حواريات يم زياتهم كبرنا املاك يون مز غويتا اينبرون نغويتا ايفلطونيم مبزحتهم بياقوم فلطو يحاوندي ودبو وددي فلطو يسوس كريستوس قويتاي مستم 10 تخلته جن ايحسبني زم حواريات زياتهم كان تايم حواريات حدش كده نبلهم كم بعل بارناباسن باولوسن نامنت باولوس انا حواريا حزاب كهم تشوم كويز اكيد يكون نبا يهود تلايو بطرس نبا يهود نحنا نبا يهود كن كيدينا زخا نبا حزاب كيديلهم يمانا ايدهم هابونا يزبل سو باولوس نحزاب انا حواريا هم ابلهم نير فتيم صليم حواريا وانجيل بمنهم سمعوا بباولوس باولوس سبيشال ماسنجر لوخ ناي حدث توسنه نمن نهزاب ذاتس واي نيورساليم كخيد كلو كيدو اغلغلوتو يصبصاب زغبرنا بيورساليم نتو تي اب حزاب سمكو وانجيلسي نتو مرئيات مسلت انت غبركم سبخكم نخنتو يغوي صعر كهلو يلس تفلطوتو سبيخوم مسبخوم شعو يبلنا اتوم مرئيات زموسلس ولا انت وسخو لينيلو بفلطت بليصوم نمنتاي غويتا يسوس كريستوس انا بمغلاص غويتا يسوس كريستوس انبر بقدس سبعي تماركون يرو غويتا purposely بفلو يزغنا ميشن باولوس ميرو هلو كبرنا املاك يسوس كريستوس غويتا بفلو يزغنا تعكي من يسبي يقولون باولوس وانجيل أنا قويتا قبيلو سبوخو جن قويتا بعلي تزاريبو أنا جن تاجروا تقبيلو كونفسا كبيرو تقللو مهيرو يعبيو بارناباس كان تاجروا تقبيلو شعو قبر هوريات معرف سلسته منفس قدوس نبيات ممهران نيرو مافتي معرف 10 سلسته نباولوس نبارناباس نتصوعهم عيو فلو إلي مسبله معرف 10 4 كم هواريات تلايهم نحدا فلو يزغنا ميشن نحدا فلو يزغنا تلوخو تلايهم
كبرنا أملاكهم كاباتهم قال نجار ليس خجبره بارناباسن أولوسن كلاي يعقوب حاو قويتا يسوع كريستوس زي غلاطيا حدث عدد تشعته كابها وارياسي ولا حدث بايت انحنن قويتا حاو يعقوب حاو قويتا تراي رخيبين سو يعقوب حاو قويتا يسوع كريستوس افتا ابي يرسالم زنبرت محبر كافتهم ثلاثه مرؤيا زبهالو ينيرو كافتهم 10 تخل تقداموت ግን አይኮነን ዚያቶም ታይባሉ ሐዋርያት حدش كيدان مس جمره داغم مولاد مس جمره داغم زتولዱ ንክርስቶስ ዝፈለጡ ወይ ክብረና አምላክ ይሁን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ካላይ ያዕቆብ ሳልሳይ ሲላስን ጢሞቴዎስን ጢሞቴዎስ ብዙ ጊዜ ፓስተር ነው እና እንፈልጣሞ ጢሞቴዎስ is an apostle ሐዋርያ አይነር ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ክብረና አምላክ ይሁን ሶ ሲላስን ጢሞቴዎስን እስኪ ቀዳማይ ተሰሎንቄ ሓደ እንከይድና ቀዳማይ ተሰሎንቄ ሓደ ጥቅስ በጥቅሲ ንኻለ መዓልት ድማ ጥቅስ ዝተደገፈ ተኮይኑ በታንክ ትሕዝዎ ጥቅስ በጥቅስ ንሪና ቀዳማይ ተሰሎንቄ ሓደ ሽዑ 26 ኻ እንከይድና ቀዳማይ ግን ሓደ ክንብበ ጳውሎስን ሲልዋኖስ ማለት ሲላስ ማለት ኢየሱስ ጎይታይ ካለ ሰብ አይኮነን ኢየሱስ ጎይታይ ጳውሎስን ሲልዋኖስን ጢሞቴዎስን ናም ማህበር ሰብ ተሰሎንቄ በእግዚአብሔር አቦናን በጎይታና ኢየሱስ ክርስቶስን ጸጋን ሰላምን ይውረድኩም ይሉ ሽዑ ክልተ ከንከይድና እስኪ ክልተ ምዕራፍ ክልተ ሽዱሽተ ምዕራፍ ክልተ ሽዱሽተ ከምዚ ኢሉ ካብ ሓሙሽተ ጀምቢረ ክንብበ ከምቲ ትፈልጥዎ በቃል ቅብጥር ወይስ እናመሳመስና ብስስዕቲ ኮቶ ይመጻናኩም አምላክ ምስክርና እዩ ሽዱሽተ ሐዋርያት ክርስቶስ ብሙኻንና ከነኽብድ ዝካለና እኳ ከነሱስ ካባኻትኩም ኮነ ወይስ ካብ ካልኦት ካብ ሰብሲ ክብሪ አይደለናን ሐዋርያት ክርስቶስ ብሙኻንና እንታይ ክንገብር ይግባአና ከነኽብድ ይግባአና ምክንያቱም ማሕበር ተሰሎንቄ ዝመስረታ ጳውሎስ ሲላስን ጢሞቴዎስን ዚአቶም ሐዋርያት ናይ ማሕበር ተሰሎንቄ ክብረና አምላክ ይሁን ንሕና ሐዋርያት ክነስና ከነኽብድ ይግባአና ልኡኻት ክነስና ምክንያቱ ተለኣይኸሞም መጽሞም ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ሳልሳይ አጵሎስ ብዙ ጊዜ እዚ አብናይ እንግዲህ አይ ቲንክ ባይብል ያምጽ ያደ ታብሌት ያምጽው እስኪ ቀዳማይ ቆሮንቶስ 4 እንከይድና ቀዳማይ ቆሮንቶስ 4 ቀዳማይ ቆሮንቶስ 4 ካብ 4 ጀሚረ ከንብበ ኖ ከይተበዛሐና نايسي باخاتكم ويس بمعالت فردي سب انت تفردكو كوا قدي يبلين ابرسي حنتو كوا يفلتني زفردن نقنا املاخ ينبر بزي اي صدقون امو نرسي بعلي اي فرداني سلازي اتي ابصل ما تتحابين نبرهان زمص حسابات لبخا زغلص غويتا خصع زمص قدمي غزيو حنتو كوا يتفردو شعور ما نفس وكفنا ندو خب املاخ قبلي حواتي نطقمت حدا نغودات تخاله لكم كي تنفعو كنيتو صحف كي تحاسبوا بانا من تخمهارو ازي ابرسين ابلوسن مسيله يلو هيلو معناته محبر قرنطوس كافتم زغلغلو زنبره ميشنري خوينو لوخ خوينو بايزوي مبزحتو غزي ميشنري نبلو ناي هوا اي زير ابوستلس حوارياتين كورنا املاخ ميشنري يزبحال انبر كيدوم تلاعيهم محبر املاخ مسريتهم ناب كريستوس النفسات امصيهم اقيمهم استابلش غيرهم اصنيعهم ندحر خوينو خوينم انا حواري سرايز ناي ميشنري سراح مالت ኢየሱስ ጎይታይ እዚ አብርሰይን አበጵሎስ እንታይ ገረ የለ ሆይሉ መስለ የለ ሆይሉ ንቀጽል ካብ ካሎስ ዘብለጸካ መን ዘይተቀበልካ ይኸንታ ያለካ ተቀበልካ ካብ ትኾን ግና ስለምንታይ ከም ዘይተቀበልካ ኾንካ ትኽበር ድሮ ጸገብኩም ድሮ ሀብተምኩም ብጀካና ነገስኩም ንሕና ምሳኻትኩም ምን ትኽነግሲ ወሸለ ምነገስኩም ደልያ ዘለኹ ዚያ አምላኽ ንዓና ሐዋርያት ብዛዕባ ርሱን ብዛዕባ አጵሎስን ይዛረብ ዘሎ ንዓይ ሐዋርያ አይኮነን ዝብል ዘሎ አምላኽ ንዓና ማለት ناي بوزحات ملكتي نعنا هواريات نغسل دحر كلاتهم كوينا كمتم موت تفردم كم زغبرنا يمثلني سلازي نعلم ان ملاخت النسبن تريت مسحقي كوينا لنا يسوع كريستوس غويتاي سو حدا خافتم هواريات دما منيرو አጵሎስ ንማሕበር ተሰሎንቄ ሐዋርያው አጵሎስ ክብርና አምላክ ይሁን ንመን ንተሰሎንቄ ጳውሎስ ዛስዋይ ጳውሎስ ብዙ ብራንች ነይሮ ክብርና አምላክ ኣብ ኢየሩሳሌም ዘላ ሐዋርያ መን ጴጥሮስ ልዕሉ ኩሎም ቅድሚ ኩሎም
ጎይታ ሓደራ ስለ ዝሃቦ ክብርና ኣምላኽ ይኹን ኣሜን ክብርን ጎይታ ይኹን እቲ ሻድሻይ ሓምሻይ ኤፍራዲጦስ ድማ ፊልጵ 2 ክንከይድና ብድሕሪኡ ካልኣይ ቆሮንቶስ 8:23 ኣለው ክንሪኦም ኢና ፊልጵ 2:25 ፊልጵ 2:25 ሐዋርያት ይተስኡ ዶ አሜን ንማሃረና ኢየሱስ ጎይታይ ፊልጵ 2:25 ኒ ኤጳፍሮዲጦስ ሓወይን መዓይተይን መተዓቂተይን ልኡኽኩምን እንታይ ልኡኽኩምን እዛ ልኡኽኩም ትብል ኣብ ናይ እንግሊሽ ኣምፕሊፋይድ ባይብል ራይዋ ኣፖስትል እዩ ዝብሎ ሜሰንጀር ስፔሻል ሜሰንጀር ብሎ ፍሉይ ዝኾነ ልኡኽ ታ ማሕበር ኣምላኽ ንኤጳፍሮዲጦስ ጌራቶ ከም ሐዋርያ ጌራ ምስ በዓል ጳውሎስ ከገልግል ልይኻቶ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ እዚኣቶም ናይ ሓድሽ ኪዳን ሐዋርያት ንብሎም ሽሞም ዘይተገልጸ ከም ልኡኻት ከም ኣፖስትል ዝተባህሉ ካልኣይ ቆሮንቶስ 8 ኣለው ንዓም ርኢናዮም እታ ድፎትዋ ናይዚ ሚኒስትርና ሽም ክብሪ ክርስቶስ ትብል ስለ ዘላ ንዓኽ ክገልፅ ኣደለ ኢየሱስ ጎይታ እዩ ክብርና ኣምላኽ ይኹን ካልኣይ ቆሮንቶስ 8:23 ካልኣይ ቆሮንቶስ 8:23 ከምዚ ይብል ብዛዕባ ቲቶስ እንተኾነ ንዓይ ብፃየ ኣባኻትኩምን መዓይተዩ እቶም ኣሕዋትና እንተኸውኑን ልኡኻት ማሕበርን ክብሪ ክርስቶስን እዮም ዋው ኣቱም ሰባት ገለ ፍልጠት ክንዛረብ እዚኣቶም እንታይ እዮም ልኡኻት ማሕበርን ክብሪ ክርስቶስን እዮም ናይ ክርስቶስ ክብሪ ጾር ይኮነ ዝብለና ንሶም ክብሪ ክርስቶስ እዮም መግለጺ ናይ ክርስቶስ ክብሪ እዮም ክብርና ኣምላኽ ይኹን እዚኣቶም ግን እንታይ እዮም ልኡኻት ማሕበር እዮም ኣብቲ ናይ እንግሊሽ ራይዋ ዚኣር ኣፖስትልስ ኣብ ብራኬት ገይሩ ስፔሻል ሜሰንጀርስ ይብሎም ፍሉያት ልኡኻት ክብርና ኣምላኽ ሶ ኣፖስትል ማለት ማዕርግ ማለት ኣይኮነን ኣገልግሎት ኣሜን ክሰምዕ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ክብርና ኣምላኽ ኣፖስትል ኢኻ ማለት ልዕሊ ነቢ ኢኻ ልዕሊ መምህር ኢኻ ልዕሊ ጓሳ ማለት ኣይኮንካ ኣገልግሎት ተሸይምካ ኣለኻ ማለት እዩ ንኣገልግሎት ተፀዊዕካ ኣለኻ ማለት እዩ ልኡኽ ኮንካ ኣለኻ ማለት እዩ ክብርና ኣምላኽ ይሁን ኢየሱስ ክርስቶስ ጎይታ ግዜ የለና ሓሙሽተ ደቂቃ ክወስድ ኢየሱስ ጎይታ እቶም ራብዓይ ናይ ሎማዓንቲ ትምህርትና እዚኣ እጂ እቶም ራብዓይ ከዓ ሐዋርያት ናይ ሎሚ ዘመን ንብሎም ሐዋርያት ናይ ሕጂ ወይ አፖስቶልስ ኦፍ ቱዴይ ናይዚ ዘመን እዚ ሐዋርያት ንብሎም ከዓ ኣብ ኣርባዕተ ንኸፍሎም ክብርና ኣምላኽ ይሁን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ናይ ሎሚ ሐዋርያት ከዓ እንታይ ዓይነት እዮም ኤፌሶን 4:11 ክሳብ 13 ዘለው ንገሊኣቶም ሐዋርያት ነቢያት መምሃራን ወንጌላውያን መምሃራን ጓሶት ክኸውን ሃበ ሶ ጎይታ ኣብ ዘመን እዚ ሐዋርያት ኣለዎ ልኡኻት ኣለዎ ስፔሻል ሜሰንጀርስ ኣለዎ ሐዋርያ ማዕርግ ኣይኮነን ኢለኩም ጀነራል ማለት ኣይኮነን ሓደ ጀነራል ድበሃል ውግእ ተዋጊኡ ዘይፈልጥ ናብ ውግእ እንተተእትዎ እንታይ ንበለ ነይሩ ካብቲ ተራ መራሒ መስርዕ መራሒ ጋንታ ካብኡ መሓመቐ ዲ ይኮነን ሓደ ጀነራል ማዕርግ ዝወሃብ ብብዝሒ ዓመታት ናይ ውትድርና ብተሞክሮ ብዝገበሮ ጅግንነት ወይ ድማ ኣብ ውግኣቲ ብዝተዓወተ ጀነራል ሽምሽ ሓገደ ይኮንኩም በቲ ኖርማል በዚ ናይ ሎሚ ዘሎ ቀውስ ደ ይኮነሲ በቲ ኖርማል ናይ ማዕርግ ጀነራል ክንዛረብ ከለን ሐዋርያት ማለት ሐዋርያ ማለት ጀነራል ማለት ኣይኮነን ኣገልግሎት እዩ እዩ ተልእኾ እዩ ልኡኽ ማለት ክብርና ኣምላኽ ይሁን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ሐዋርያ ተዘይተባሂልካስ ከይትኹሪ ውሉድ ምዃንካ ልዕሊ ኩሉ ብቑዕ ኢኻ ኣሜን ንኽሰምዕ ወዲ መዝሙር ምዃንካ ልዕሊ ኩሉ ንጎይታ ክብሪ ይኹኖ ዲያቆን ምዃንካ ደስ እናበለካ ከም ዲያቆን ኣገልግል ዲያቆን እዮም ነይሮም በዓል እስጢፋኖስ በዓል መንፈስን ጥበብን መሊእዎ ነበረ እሞ ኣብ ማእኸልቲ ህዝቢ ዓበይቲ ትምህርትን ተኣምራትን እገብር ነበረ ዲያቆን ኢሎም ተሸመ ሰብ ኮይ እስጢፋኖስ አሎ ጓሳ ኣይኮነ ሐዋርያ ኣይኮነ ፓስተር ኮይ ነበረን ሽዑ ፓስተር ኣይነበረን
دحري حواريات وصيم كاب يرسالم وصيم بعد باولوس وانجيل كسبكو خلوهم غاسوت كغبرو جميرو زاس واي باولوس ابغلغلتو حواريات كتس جميرو نبيات كتس جميرو غاسوت كشيم جميرو ممهاران كتس جميرو كبرنا املاخ يون وانجيلاوያን ድማ ወንጌል ሰብኩኻ ክልኽ ጀሚሩ እታ ቤተክርስቲያን እታ አካል ክርስቶስ ስለዘድልያ ሶ እዛ አገልግሎት እዚ ናይሎም ዘመን ጳውሎስ በዓል ሐዋርያ ጳውሎስ እቶም ናይ ሐዲስ ኪዳን ሐዋርያ ዝበሃሉ ነቲ መሰረት መሰረትዎ መሰንጸፍዎ ኩሉ ነገር መሰንጸፍዎ ንሕና አፍትንሶም መሰረትዎ ዘበለ ከነዓቢ ከነገልግል እዚ ጸጋዚ ጠጠዋ ይበለን ይቅጽላሉ አሜን ደሰም አብቲ ጊዜቲ ሐዋርያት እንደሐር አለም አብዚ ጊዜዚ ሐዋርያት አይደሉንም ተለሉ ምክንያት ወላ አይደል ክብረና አምላክ ነቢ አብቲ ጊዜቲ እንደሐር ይደልን ነሩ አብዚ ጊዜዚ ነቢ አይደልና ንክትብል አይተኸልና አብቲ ጊዜቲ መምህር እንደሐር ዘደል ኮይኑ አሃ መምህር ስዳሃን ኢልካ አብዚ ጊዜዚ ሸለል ተብሎ ይኮነን አብቲ ጊዜዚ አድላዩ አብናይ ጳውሎስ ጊዜ አድላዩ አብ ዘመንና አድላይቲዮም ጓሶት ፓስተርስ አብቲ ጊዜቲ አድላይቲዮም አብዚ ጊዜዚ አድላይቲዮም ወንጌላውያን አብቲ ጊዜቲ ወንጌላውያን አድላይቲዮም አብዚ ጊዜዚ አድላይቲዮም ዲያቆን የድልድ አብቲ ጊዜቲ አብዚ ጊዜ ይዘኸ ዲያቆን ካብ ዲያቆን ግን ፋላላይ ገሊው ብዛዕባ እንጀራ ደሐስብ ነይሩ በዓል ስቲፋኖስ ግን ኪኒዮ ሓሊፎ ናይ ሐዋርያ ስራሕ ሰርሑ ነይሩ አሎ በዓል ፊሊጶስ ዲያቆን ኢሎም ተሸሙ ወንጌላዊ ፊሊጶስ ብለና ወንጌላዊ ገረሞ ሾ ምክንያቱ ንከተማ ሰማርያ ኸይዱ ከተማ ሙሉ በወንጌል ዝግምጥል ሰቢ أجل فيليبوس متيها نختما زقمت الصقا عقمي منفساو ماتوريتي زلو وسب نعباس سخا دياقوني سرحك هاتوله تقله صاوعتي ختلاليو كبرنا املاخ في عبيتي فيليبوس وانجيلاوي اربعه دناجل اوالدو تنبيز نبيا نبرا بلنا نبيا تنبيز نبيا اوالدك اتسيو تمالدي مالي دياقوني لهم دشمو وسب أنا نقرأ كله بزعبة تايتل يكون بزعبة منفسوي سجاتات كم مجلات منفسو عقم خاي أمين دوسام جاكون كبلا خطب لك خطب لك church don't limit الرسخة أو دوايت بل تحن أنا زي عندنا no نسخة the best أملاخ دس أو عكا ساعة تخون ما باي كتوك قارت قبل كان موسى كتوك قارت قبل كان مجلات كتوك قارت قبل كان أمين دوسام to the best نسخة to the best virgin نايجز أرسخة خطكون لك نايسا وايكون كندو الله أمين دوسام دو كتب لي بالكان ستيفانوس دوم بلا ستيفانوس كو نما حبر أملاخ نمو العالم كتبتن مسوات الرؤوس ومسوات زغنا سبه دار موت ستيفانوس مكرامه نافتا محبر وانجيل كان ابزل العالم تاي كوين كريستنا زبحال كريستيان دبحال تولدلو زنك فيليبوسيم ابا انصوكيا توم تبتونو دما وانجيلنا زورو خيدم ابا انصوكيا دما كريستيان تسومي بلنا الو بموتنا فيليبوسيو كريستنا نمو العالم سفيه جن دياقوني حواري يكون نبي يكون غوسا يكون ممر يكون دياقون ترى دياقون جنس أجان حيلن منفسن مليء ونبرة بلنا طبب مليء ونبرة مو نتعافو زنبرة كم ما قوتوا يتخالون بلنا قصو خم قص ملأخ بمنفس تملا بخبر أملاك تملا نكرسوس كبرزي نكرسوس كبر زري عمو دعاتو لك نمجمر أجزي أب تاريخ لك كم تقول تايسوس عم مسكن قوي بويز قبروا زلوا عيفولتون يوم زبالة فيليبوس ستيفانوس رايو عيفولتون يوم هلو موت ناي فيليبوس رايو عبايبل ريكاردو خوين دولا ناي ياكوب ناي فيليبوس ناي كالوكو موتو عم مصحف قدس يد جينا سب دياقون استبع على سبيت بلاكم دلو سو ملكعينا منفسو عغمد عنبر شما يكون امين دو سمع سخا نبيغا حواريا خاص لتبع الكاس كاب كل سب تعبي تخون مالت يكونن كم صماتك كم تغاتك تخون ابيتك ابا خايز مركوس منفسو عغمي نعا خايز ملكت كبرنا املاخ محبر املاخ دياقون الى شموتو ستيفانوس عالم ملو جماعه الوا فيليبوس محبر املاخ الى شموتو بسم الله اخي زغلغل ورا فيليبوس تا بادما لا كوي نس فيليب ايثيوبياوي كدو بلا نيرو كبرنا املاخ يسوع كريستوس غويتاي امين دو سام سو زياتهم ني حدش كيدان حوارياتهم ጳውሎስ ሐዋርያት ነቢያት መምሃራን ጓሶት ወንጌላውያን ክንከውን ጽሒፉ ምሂሩ እንታይ ክኸውን ከም ዘለዎ መዐቀኒ አገልግሎቶም እንታዮም ናምነት ጢሞቴዎስ ቀደም ክምዕዶ ከሎ ጽፈሎ ግብሩ ወንጌላው ግብር ብሎ ሐዋርያ እኮ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ዚያቶም ድማ ራብዓይ ንብሎም
نحنا خم باولوس كنكون نخل حجي هلا كم باولوس نو أنا اللي على باولوس كهون علني سلازي باولوس زسرته منفسه ومسرت أفريسة حدش مسرت كسر حتيلك منك سمعك يكالي ده خلك أنت شعمت ندعرك بلا صار لك مغنياتو باولوس واتيو نبه هزاب حواري أخوينو مسرت سريتوي نحنا منتو قبل علي انتهي نقبر نهنص أنا بالحتني أنا صوينا نتمسرت سرتكو نفس وكف كما جرو خمسة هنص يتأنك قبلنا كبرنا أملاكهم آمين سلازي زم حواريات زياتهم ناي حواريات نايلومي الزمن نبلهم أب زمن زيك زيابير حواريات كتسوع أخليو نبيات كتسوع أخليو وانجيلاوين كتسوع أخليو ممهرين كتسوع أخليو قاسوت كتسوع أخليو آمين لو سمع كبرنا أملاك أوعيد كام مللاي مفلات قدامنا نعخايز ملكت كالاي نمحبر أملاخي ملكتاي نتازل الله يا بيت كريستيان أقل قلوت كختلالي يملكتاي علاليا عفتنات كختوكا سلطان الله كشمكات غيرها بيت كريستيان مجمرتا كن أباخا خهلو لو أباخا زيرو خلخا نعسكي إلى إدام براجرا نبي أخا خطب لك هاي تخلنا إذا ساعتها حدا إثيوبياوي خمسة قبل سامعي وحدا جيزي قويتا محرة قبرلو بزح أشكعنا ينعنا أكو حق زرب أسمراون مسئنيري أبدو أفريقيا خوينو قويتا قبل نيرو بميديا سامعيو شح نبيات كبع الليل نيو خقبيا شح نبيات قبل نيرو no he will never anoint نبيات نايبولي كده نايكون عندنا نحدش كده نين قويتا يزصوعهم قويتا يزمرصهم بصقا بمنفساو بصحنا صقاتات جليصو افسيسيو خازلوخم عرس شمت هيبو معرق يبو يكون انزلوخم روسو جليص يزلوخم ولا حنت تقبروا ما يتخلني صلي خيم تغيروم نيخا فتي خيم ما يتمنطلوم نيا الو مخنياتو تصقا تجليصو ابسرح لو تخمصي نحدا دكتور كم دكتور تقبله حمام سلازحوي ديكونه دار زي يحو خوينا ها أتصبح غير كاتما يركا داسات أجد يقولكم بأتاز دكتور زخات لنا يوبك زي كون مدهني تقوي بنا قلت أنا بسنك جيجا مدهني زموته بيتسوي فلتة دكاتريم من ناتهم بتصحنا جن نشتي كوينو ببزح مدهني بجيجا قتيل أمه تحمام ما يفلتون كسيسنا يوم مالود بحلنا أنت عينت دكاتريم زيهم بالله كثيرنا فاك نعي أمر عي أمناتينا الوامن عارك فازري شو ما قل لي نالك جيجا مدهني تبومني لني مستداخمه كليتو طعواعيلو جيجا مدهنيت نخن زورحي جيجا مدهني سلست عمد جيجا مدهنيت يبومني لني كتل بخيو كمالسو زي كل كوينو زاس واي كل جزي اقلقلو دما نسخاخت الاخ كلخا صقاخا مفلاط هو السبيخه تدحن صقاخا دي مفلاط اوعيدكا زي مفلاطكا حزبيخا تطف حلافنت ايي ورنا املاخ حدا وتادر تانكنيا امتيها بيت تمرت اتيها تمرت مهار بلو ريهم اذا تانك تكوس كل عيل خمر زغل امبرك على خمر هايكل ساينس كبل هايكل ماتس كبل هايكل انجلش كبل هايكل ناتو بروفيشن هايكونن ناتو تصاوعيت هايكونن حما كوينا هايكونن وي زيد اللي خوينا هايكونن يدليو جنا بوتو يكونن سو بوتاها مفلات تصاوعيتها مفلات منفساو طببي عقمها مفلات منفساو طببي منفساو عقمها مفلات منفساو طببي سو كل جزء تايتل يكون كان انا خمزي الكان ما حد يكون منفساو عقمها فلطتك صقاها حيلها مرداها بكريستوس زلكا مننت بكريستوس زلكا ولدنت بكريستوس زلكا فقري خما جرى يعبيها تحسب زلكا كبرنا املاخهم امين يسوع كريستوس غويتاي شعو دما ناوسخ كالو انت تكبر نعبخا تخيد كبرنا املاخهم يسوع كريستوس غويتاي لما انتنا ويحاتنا سلازلا حواريات دبل تمرت ايودانين زمصرلو حمص نبيات دبل تمرت خنا مارينا قدمنا جن حد حمص شدغ بزعبه حواريات نشتي ارستلاتنا بزعبه نحواريات نحد سب حواريا زبلو انتايو يلنا ابز غزيزي منفساو عقمناتو كنفلطينا مالتي كبرنا املاخهم كنودينا تسينا هنصلينا ويلكم يسوع غويتاي يسوع كريستوس غويتاي كبرنا املاخ يكون علامانا لما انت تمرتنا حواريات يكونوا نبيات يكونوا وانجيلاويان يكونوا ممهران يكونوا غاسوت يكونوا ناب فلطت ودا املاخ ناب حبرت امنت
ናብ እኹል ሰባይ ናብ ምልአት ብጽሕና ክርስቶስ ክንበጽሕና አሜን አገልግሎትም ዚዮም ዳአገልግሎትም ካ ግብረ አገልግሎትም ንስጋ ክርስቶስ ዝተዋሃብዮም ንማሕበር ክርስቶስ ምሉእ ክገብርዋ ፍጽምቲ ክገብርዋ ድማ ከዕብዩና ዝዋሃቡ እዮም አሜን ክሰምዕ አፍተ ማሕበር አምላኽ እንታይ ይብለና ከም አገልገልት እምበር ከም ጎይቶት አይትኹኑ ይብለና አሜን ዶ ሰምዕ ከም ጎይታ አይኮኑን ጎይታ ናይ ማሕበራት አይኮኑን ጎይታ ናይ ማንም ሰብ አይኮኑን አገልገልት እዮም አሜን ዶ ሰምዕ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ጎይታ ነመስግነካ ኣለና ምሳና ስለ ዘለኻ ተባረኽ አባና ስለ ዘለኻ ተመስገን ክትምህረና ክትድግፈና ጸጋ ስለ ዘብዛሕካልና ተመስገን መሊስካ ማኸልና ዘለው ውህበታትና ነቢያትን ሐዋርያትን ወንጌላውያን ጓሶት መምሃራን ከነላልዮም ክንፈልጦም ክንሰምዖም እግዚአብሔር በኢየሱስም ከተዕብዮም ከተውጾም አይንተና ይነስ ወከፍና መኽፋት ክኸውን ብሽም ኢየሱስ ክርስቶስ ንጸልያለን ምሳና ስለ ዘለኻ ተመስገን አባና ስለ ዘለኻ ተባረኽ በኢየሱስ ክርስቶስ ያው ስም ኩሉ ነገር ንዓኻ ሕሊፍና ንበካለና በኢየሱስ ስም አሜን ክብርና አምላኽ ይሁን ኢየሱስ ጎይታይ ኢየሱስ ጎይታይ ጠፊ አለ ጥፋ ስቶፕ በለ አጉዘል